من سیما بلوچ شبیر بلوچ گوار 6 سالیں موتی براسے شوازگے واسطہ روڈانی سرا در پدراں بلے تندی تمنی براسے چوڑے حال نیست انچو شما سرپدیں مرچی سیو یکمی روچیں ما گورنر ہاؤس دیما نشتگاں ہنو لتے روچیں شپ روچا اور بوگائیں اور سرا میں گونڈویں زاگ پیرے مات انچو بزگاں پو گجن پو گرم پو اور موسمانی خرابی مائداں پو مجبوری نشتگاں تاکہ میں توار ہما حکمرانانی گوشہ برو میں مردماں جو پہ میں مردمان دیما بیاری کیا ونی گناہ چیواں سیو یک روچیں ادا ہما حالتانی تا نشتگاں مردم وڑیں گپ گوشاں کہ شما ادا شوق واسطہ نشتگیں حالانکہ ہمارا وطرہ گیس ہست ہمارا وطرہ مات پیس زاگ ہستن گونڈویں زاگ موتی گیسا یلداتگاں اتی براتے چوہازگے واسطہ میں ادا نشتگاں پو مجبوریا ادا وڑے مردم کے ہمارا وڑیں گپ شگان جنا کہ شمارا شوق شما ادا روڈ سرا نشتگیں ما ہما مردمانا گوشک لوٹا کہ ما ادا شوق واسطہ نہ نشتگاں ہمرا ہم گیس ہست بلے ما ادا نشتگاں اتی مردمانی فوازگے واسطہ ادا انچو سکا اور بوگائیں انچو موسم خراب ہیں میں پیرے ماتاں بیماراں بزگاں حالانکہ اما ونا گشتا شما طبیعت خراب ہے شما یک دروچے واسطہ بریں تی گسا آرام پہ کنے تی گسا روگا ہم تیار نیاں شما ہم دا نندہ تاکہ مارا گوشدارگ نہ بوتا منی جندے گونڈویں چکے چو بیماریں سینے خراباں جکا کلگ تپ موسم خرابی وجہ ما بعضیں جنجالاں گو دیم پاناں بلے تندی تا ہمارا ہچ وڑا گوشدارگ بوگا نہیں ہنچو کہ مائدہ ہوتی شپ روچاں گوازی نگایاں نہ کہ مارا روچا آرام است نہ کہ شپا ہمارا آرام است اور سردی ساری انچو شما سر پدیں کہ انچو سک گرمی بوتا لتے روچ ساری پدا ہمائیں اور بوگائیں ما مجبوری ہوتی دا شپ روچاں گوازی نگایاں بلے تندی تا ہمارا گوشدارگ بوگا نہیں ما درست بلوچ قوما گون دست بندی کنا کہ بیاں گو ما آوار بباں میں توارا دنیا تا برسے نا تاکہ میں مردمانی بارا ہمارا معلوم بھی بیت تاکہ میں بلوچ قوم گو ما ہمراہ داری نکا میں ہمت حوصلہ نہ بیت کدی میں آواز دیما نہ روت موتی بلوچ قوما چا پدا دست بندی کنا کہ بیاں ہاں گو ما آوار بباں۔ السلام علیکم، میں سیدہ حمید لاپتہ عبدالحمید زہری کی بیٹی ہوں۔ میرے بابا عبدالحمید جنہیں 10 اپریل 2021 کو کراچی سے سندھ پولیس کی معاونت سے اور سادہ کپڑوں میں ملبوس لوگوں نے جو ہے جبری طور پر لاپتہ کیا۔ اب کئی ماہ گزر چکے ہیں، میرے بابا کا تاحال کچھ نہیں پتہ کہ وہ کہاں ہیں، کس حال میں۔ میرے بابا ایک ڈائبٹک پیشنٹ ہیں اور اس کے علاوہ وہ ایک پیسفل سٹیزن بھی تھے، ایک بزنس مین ہیں۔ ہماری سمجھ سے بالکل باہر ہے کہ اس طرح کے انسان کو کیوں لاپتہ کیا گیا ہے، اور اب تک مجھے سمجھ آ چکا ہے کہ یہ مسئلہ جو ہے وزیر اعظم کے بھی اختیار میں نہیں ہے، تو یہ صرف ان اداروں کے ہاتھوں میں ہیں جو لوگوں کو لاپتہ کرتے ہیں۔ میں ان سے صرف یہی میرا سوال ہے کہ آپ نے کیوں میرے بابا کو لاپتہ کیا؟ آخر میرے بابا کا جرم کیا ہے؟ اگر انہوں نے کوئی جرم کیا ہے تو ان کے بچوں کو بتایا جائے، ان کی فیملی کو بتایا جائے۔ اگر انہوں نے کوئی گناہ کیا ہے تو ان کی گناہ کی سزا انہیں دیں، فیملی کو کیوں اذیت دے رہے ہیں؟ تو اس بات سے واضح ہوتا ہے کہ میرے بابا نے بھی کوئی گناہ نہیں کیا۔ میرے بابا کو ایسے ہی آپ لوگوں نے لاپتہ کیا ہے صرف بلوچ ہونے کی بنیاد پہ۔ اور میں اپنے بابا کو ڈھونڈنے کے لیے کراچی میں پہلے حکومتی اداروں کے پاس گئی، مجھے وہاں پہ کوئی نہیں سننے والا۔ پھر جو ہے ہم مجبور ہو کر روڈوں پہ نکل آئے۔ جس طرح آپ نے سندھ پولیس کی آپ نے حرکتیں دیکھی، جس طرح ہمارے بچوں کے اوپر انہوں نے تشدد کیا، ہمیں 4 گھنٹے انہوں نے پولیس اسٹیشن میں بند کر کے رکھا، ہماری پروفائلنگ کی گئی۔ یہاں پہ کہتے ہیں کہ فریڈم آف اسپیچ ہے، تو میں یہ پوچھنا چاہتی ہوں کہ کہاں ہے؟ ہمیں تو نظر نہیں آتا۔ یہاں پہ میڈیا بھی ان لوگوں کا ساتھ دے رہی ہے۔ تو اب جو ہے میں کوئٹہ میں گورنر ہاؤس کے سامنے دیگر فیملیز کے ساتھ موجود ہوں۔ یہاں پہ ہم لوگ دن رات یہیں پہ موجود ہیں، بارش ہو، گرمی ہو، سردی ہو، ہر طرح کے موسم کو ہم لوگ برداشت کر رہے ہیں۔ یہ سب ہم لوگ اس لیے برداشت کر رہے ہیں کیونکہ ہمیں ہمارے لوگ چاہیے۔ اس دفعہ ہم لوگ کسی بھی دلاسے میں، کسی بھی جھوٹی تسلی میں نہیں آنے والے۔ ہم صرف اپنے لوگ چاہتے ہیں ان کو منظر عام پہ لائیں۔ اگر آپ ان کو بازیاب نہیں کرتے تو ان کو منظر عام پہ لائیں، اپنے کورٹس میں پیش کریں، پھر آپ جو سزا دیں گے ہمیں منظور ہے۔ اس طرح جبری گمشدگی ہمیں کبھی بھی منظور نہیں ہے۔ ایک دفعہ پھر میں ان اداروں سے اپیل کرتی ہوں کہ اس طرح بے گناہ لوگوں کو آپ لاپتہ نہ کریں۔ تو ان چیزوں سے آپ لوگ جو ہے نفرتیں پھیلا رہے ہیں،
हमें तो नहीं पता था कि हमें सिर्फ बलोच होने की बुनियाद पे इतनी बड़ी सज़ा दी जाएगी, क्योंकि मेरे बाबा का किसी भी किस्म की सियासी और मज़हबी जमात से कोई ताल्लुक़ नहीं था। तो इस तरह आप किसी को इस तरह तकलीफ़ ना दें। हमारे घर पे छोटे छोटे बच्चे हैं, घर के वाहिद कफ़ील सबके घर में एक ही होता है, वो आप उठा के चले जाते हैं, तो हम कहाँ जाएं, आप हमें इतना बता दें। सलाम अलैकुम। मैं गुल मोहम्मद दमाद सेंटर का कनगा 2012 मनी बच बुर्थई सोवा पिजरा नमाज टेमा चापा जी सौ लोग कश्ती हिच गुन नेस्तसी दुख सने जिनिकती जाल बुलनी हिच कमाए नोख नेस्तने स्कूल वाना नोख नेस्तने नगान वर खुराक जलीलती अंदर ने हिची बेगुनाह ने या बेवसे ने या पुच्छा सौदा सोसी चुका गुजारा कन गए आ वक्त जरूरत तो पुच्छा में सौदा कनोख ने दुमी लोग वाली यक दो बाबा ने हिच कमाए नोख ने न नौकरी हस्ते न वक्त दस्त मजूरी हस्ते वक्त आम नेस्ते दर पदर हाल ने बेकसूरे या बेगुनाह या हिच गुनाह नेस्तसी हिच कसूर नेस्तसी गुनाह हस्तनी दालता पेश कनी गुनाह हस्तनी जाहिर कनी सजा दई गुनाह नेस्तनी बाजियाब कनी मजबूरों रोढ़ाई सरा कपतियों गरमाई गुहराई हौराई सरा कपतियों लंगड़ियाँ कपतियों बेहालती अंदरा महीने मर भी समायदा कपतियों चुकमे सेवला दाखिला आई हिच हाल वाल ने कई हस्ते कई निस्ते मनेदा रोड सरा निस्तियाँ में चुकमोदा बदाली अंदरा कपतियाँ एक बीमार भी संगा सेवला कर दिया को सेवला पर है अल्लाह खफा का मुसलमान कलमवदे मने बुच्चा चुक्का कुल्ला जुमल मुसलमान का कुल बलोचिस्तान चुक्का जागा बाजियाब का अल्लाह तरा खुश। मेरा नाम सायरा बलोच है और मेरा ताल्लुक़ खुजदार बलूचिस्तान से है। मेरे घर से मेरा भाई आसिफ बलोच और मेरा कज़न रशीद बलोच, उन्हें लापता हुए 4 साल हो रहे हैं। उन्हें 31 अगस्त 2018 को उनके दीगर दोस्तों के हमरा नोशकी जंगी नावर से पिकनिक मनाते हुए एफसी और सीटीडी ने हिरासत में ले लिया। उसके 2 दिन गुजरने के बाद उनके तशद्दुद ज़दा तस्वीरें और मीडिया पर वायरल किए और इस बात को तस्लीम भी किया कि मेरे भाई और उनके दीगर दोस्त उन्हीं के हिरासत में हैं। मेरे भाइयों के दीगर दोस्त तो 3 साल बाद बाजियाब हुए, लेकिन मेरे भाइयों को लापता हुए 4 साल हो रहे हैं, लेकिन वो ताहाल लापता हैं। और मैंने अपने भाइयों के बाजियाबी के लिए हर मुमकिन कोशिश की, हर वो दरवाज़ा खटखटाया जहाँ से मुझे उम्मीद थी, लेकिन मायूसी के अलावा हमें कुछ नहीं मिला। आखिरकार हम मजबूर होकर सड़कों पर आए। सड़कों पर भी हमें इंसाफ नहीं मिल रहा। पिछले 31 दिनों से हम गवर्नर हाउस के सामने धरना दिए बैठे हैं। सड़क पर 1 घंटा बैठना भी बहुत मुश्किल है। हम पिछले 31 दिनों से यहाँ पे बैठे हैं। तूफ़ानी बारिशें हो रही हैं, गर्मी सर्दी सब कुछ हम बर्दाश्त कर रहे हैं। हमारे साथ बूढ़ी माएँ हैं, 6 माह की और मासूम बच्चे हैं। उनकी तबीयत शदीद बिगड़ती जा रही है। बूढ़ी माँओं की, हमारे दोस्तों की तबीयत, और इन 31 दिनों में यहाँ पे तूफ़ानी बारिशें हो रही हैं। हम गर्मी सब कुछ बर्दाश्त कर रहे हैं और हमारे मुतालबात बिल्कुल कानूनी और आइनी है कि हमें बताया जाए हमारे प्यारे कहाँ हैं, किस हाल में हैं, उन्हें किस जुर्म के तहत कई सालों से लापता रखा गया है। और ये जो ज़ियारत का वाक़या पेश आया, लापता अफराद को जो है फ़ेक इनकाउंटर में शहीद किया गया, हम उसके ख़िलाफ़ है कि कहीं इस तवील इंतज़ार के बाद हमें भी मसख लाशें ना उठाने पड़े। लेकिन हमारा धरना भी जो है हमारे इंतज़ार की तरह तवील होता जा रहा है। हम रियासत से अपील करते हैं, खुदारा हमें सुने, हम इस मुल्क के शहरी हैं, हमारे मुतालबात बिल्कुल आइनी और कानूनी हैं, इन पर अमल दरामद की जाए। हमें हमारे प्यारों के मुतालिक कुछ बताया जाए या वो मुजरिम हैं उन्हें अदालत में पेश किया जाए। इदारे इंतज़ार करेंगे छुट्टी लोग को दत्तू गसीनाई अन्ना मजबूरियां दफरा तू लोग
دا پرانا نخ خوار مسنون دا پشاتے نخ خوار مسنون دا گرمیگا خوار مسنون چنکو چنکو چناو پیرو پیرو بندگو داڑی تولو کو ننا ایڈانگ ننا علماک ننا لماک داڑی کل خوارو کلن ناتنا چناتے کے خوارو انتظار کننگٹی گو داشتمی کو سالک فات اللہ دارینو اونا مازورو بابا سے را چنکو علم ہوتے ننو دے انتظار کینے دا ٹیم بریک اے ٹیم بریک نننا چناک انتظار کینے اسے خود چنکی چنکی کتا فریشانون اسے دارینو تے دنن کتا فریشانون نننا خواہنا مدد نیڈو علم آتے ہیں کہ نن تو برد داڑی مدد تیتے نن تو تولر نن کے ہی تذکیر ننا تائیداد امی خبرانگی کہ نن کے امی خسکری جوان مرک ننا مدد تی مرک ننا مدد تی کر اللہ تے زندگی گیتے. السلام علیکم. میں میر گل مری گوارا میں براسا ہفتمی سالیں گاریں ہفتمی سے 2015 نہ جا میں ہمیں روڈاں ہمیں دھرنایاں ہمیں ریلیاں ہمیں لیلا لیلا چکاں پجیا ہمیشہ کپتو کڑ بھی گاں میں ماس بیمار بھی سا میں ماس نادر بھی سا تکلیف بھی سی یا فوت بھی سا آئی ماس نیے منگوار کا یا ایدا ننداں مرشی مہینہ پورا بھی سا میں ایدا کپتیاں ایدا اورانی چکا گرما شداں چک شدیاں تنیاں لنگنا میں ایدا کپتیاں کسی چی نیے نئے میں وٹا نئے کہ میں آلگی نئے کہ میں پولا کسے کاں کہ کسا لیلا لیلا چکاں ایشانی چے کار ہیں چے تکلیف بھی گئے شاں ایشانی حالیہ صحیح بوں ایشانی ٹوکے دے مکنو کس میں وٹا نیے مارگو ہچ حالے نگیر ہچ ٹوکے میں نخاں مائدہ کپتیوں چیئے میں چکا بیائیں میں حالا گریں میں پولا کنے میں ہمدردیہ کنے مارے دا چیئے تو چیئے مار ہمدردیہ میں گا کنے میں ٹوکا گا دم دیتا کسائیں نا مزائیں نا پیریں نا ورنائیں نا کسائیں چک میں پج گیا ہوراں سختیں ہور بھی گیا سردییں گرمییں چیئے میں خاطرہ کنا بیائیں ایدہ مار ہمدردیہ بھی کنا چیئے میں ہمدردیہ کنا. جی یہ وحدہ ما کوئٹہ ریڈ زون تھا گورنر ہاؤس دے ما نندو کا ما ادا چکس کے بیگوا ہے مردم استا یعنی فیملی سانی کو میں یک جگہ درنایا نشتگاں مروچی میں درنایا رسیو یکمی روچ روگائنت کے مائے درنایا ادا نندو کا اے درنایا تو کا چک استا زالبول استا پیریں ورنائیں او اے درنایا تقریباً ماہ یا شگیش وحد گوستا کہ اے درنایا تو کا ما مختلف مشکلات دیستگاں ما تکلیفی دیستگاں ما اشتا ما گرمیانی روچ دیستگاں کہ میں واسطہ روچ کو آزینک مشکل بوتگاں ادا ماہور جمر دیستگاں طوفان دیستگاں بلے ما 2-4 ٹینٹ تو کا نشتہ بوتگیں و ما وتی مطالبہ شپوشتہ نہ بوتگاں میں مطالبہ میں درنائے امول مراد امیشن کے انو زوتا زیارت واقعہ کی بوتگا زیارت واقعہ شرند کے 11 بیگواہ مردم اشاں کشتگو دور داتگت فیک انکاؤنٹر کنگے سراؤ پدا یہ پیش داشتگت کہ دہشت گرد بوتگا و یہ مقابلات جنک بوتگا بلے حالانکہ یہ چیز وقت ہمیں عدالتہ بھی ثابت کرتا کہ یہ مردم مسنگ بوتگا و ایشانی فیملیزاں بھی یہ چیزاں پیش داشتا کہ چکس وقت ایشانی کیس چلا گا بوتگا و ایشانی خلاف FIR ہم درج بوتا آدھگے کیسز ہم ایشانی کورٹا چلا گا بوتگا بلے اشیاء باوجود ریاست عاماوتی ناکامی پیش دار کے خاطرہ اے مردمانہ آر تو دہشت گرد پیش داشت بیگواہ مردمانی جنگو کشے کے تسلسل سکا دے رہے بندات بوتا ہمارا اے حوالہ خدشہ ہر وقت بوتگا یک زمانے گیا ما مسخ شدہ لاش دیستگا بیگواہ مردمانی پدرندہ ما اما کے اجتماعی قبر بوتگا کہ صدانی کے ساسا یک جگہ کے بیگواہ مردمانی قبر درد کگا ہمارا اے حوالہ ما سک باستر سے آماچ بوتگا او سے چارند پیسرا CTD امی وڑا بیگواہ مردمانہ جتگو کشگو دور داتک فیک انکاؤنٹر نام سرا او پدا ہنو ایرندہ تو باقاعدہ آخری حد وتی سر بھی تک کہ آئی تہا ہما بیگواہ مردم کے آونی کیس عدالتہ چلا گائیں آونی فیملیز باقاعدہ دیما آتگائیں چیزیں کلیم کنا گائیں کہ میں مردم گاریں بلے ایشیا چپد بھی ما گندن کے ریاست وتی ناکامی اما پیش دارگا خاطرہ وتی اما کیسے آئی کہ اما
گما واقعہ بوتا وتی واقعہ ایرا چیر دے گا خاطرہ بے گواہ مردمانہ آرہ کو اے وڑا جنگو کو شک کم از کم ماں لاپتہ افراد اما کے لوائقین ہستا بے گواہ مردمانی آوانی ماں مردم اے چیز میں واسطہ قابل قبول نے تو ماں امارو چا 21 تاریخ جولائی ہے کہ ماں دا آتگا تا ماں یک کوئٹہ پریس کلبہ شاہ گورنر ہاؤس دے ماں یک پیدل ریلی کشتگا پدا ریلیا شپد ماں ہمیں فیصلہ کرتگا کہ ماں ہمیں دانندہ پرچہ کہ ایشی تو کا صرف ہما کے 11 مسنگ پرسنز کے ہما جنک بوتگا صرف آوانی گپنے بلکہ ایشیا چے عبید ہما کے مردم بیگواہاں آوانی فیملیز آوانی واسطہ وداری گا نشتگا راہ چارا یا آوانی واسطہ ہو یک سک باز پریشان کنیں گپ پہ تو ایشی تہا ما سہ مطالبات ایر کرتگت اولی روچا چا حکومت گوما کہ یک آئی تہا ایشت کے ہمیں کہ بیگواہ مردم جنک بوتگا ایشانی حوالہ یک جوڈیشل انکوائری کمیٹی جوڑ بھی بیتے تحقیق بکنتے کہ واقعی یہ مردم مسنگ بوتگا اگر نہ ایش چون جنک بوتگا اور دوہمی اما مردم کے بیگواہاں آوانی اما کے لوگ مردمہ کوٹان شتگا کیسے کمیشنہ شتگا آوا FIR درج کرتا مختلفین طریقہ آوا یہ چیز ثابت کرتا کہ آوانی مردم بیگواہ ہیں خدا نخواستہ چشمہ بیتے کہ باندھا ہمیں فیملیز کے چن 10 سالیں ساریا مشکلات آنی دیم پانا وڑ وڑے تکلیفی سگگائیں وڑ وڑے ذہنی و جسمانی کیسے بیماریاں نہیں تا مبتلا ہیں ہمیں چیز وجہ پدا کیسے 10 سالہ پد یک فیملی یک ٹراما تہا چ پیدا کیوں پدا تو آئی مردمارا کار جنے کش دور دے تو گشے کہ ایک دہشت گردی بوتا ماں کل ماں ہمیں تھوڑ سے آما چھتا اور ماں حکومت آچھا اے مطالبہ میں کہ اما دومی مطالبہ ہیں مطالبہ ہمیں بوتا کہ حکومت نے مگاشا مارا اما سخت الفاظانی تو کا مارا گشک بھی بیتن کہ شمع اما مردم کے بیگوا بوتگا صحیح سلامت ہو اے وڑا باندھا خدا خواستہ زہن ہمیں کہ 11 مردم جنک بوتگا بیگوا ہیں مردم مردم واپس پدا شمع مردم اے طریقہ جنک نہ باؤں صحیح میں ہما مطالبہ ہیں ہمیں ملک کے آئین ہے قانون مطابقہ کہ اے ملک کے آئین وقت گشیتیں کہ تو ایک مرد میرا بیگواہ کنے آئیارا تو برے 24 گھنٹہ تھا تو آئیارا مجسٹریٹ دے ما بیار پیش بکا ہمیشی اوالہ کہ ما چنچو سالیں جد و جہد کا نگائیں وتی مردمانی بازیابی آہاترا میں سہمی مطالبہ ہمیشن کہ حکومت تقریباً 10 سالیں ما سڑک کھانی سرایا ما وتی مردمانی بازیابی واسطہ درت کگا ما مطالبہ کا نگائیں بلے ارچ رندہ ما نظر انداز کا نگ بوتگا تو اے رندہ میں سہمی مطالبہ ہمیشن کہ ما ہما صورت پاد کایاں کہ وقتا چپد حکومت مارا یقین دہانی بکنتے سخت الفاظانی گوما آن دا ریکارڈ میڈیا تو کا مارا ہمیں بگشیتیں کہ شمع اے مردم اگر میں ٹائم زوری تھے 1.5 ماہ زوری تھے 2 ماہ 6 ماہ ٹائم دے گا تیارہ بلے میں گوما آن دا ریکارڈ میڈیا تو کا واضح الفاظانی تو کا بگشیتیں کہ شمع اے بیگواہ مردم اے انچو ٹائم تھا یا تو عدالت آرگ با یا کہ ایشانی والا فیملی اور اپڈیٹ کنک بھی گوڑا ماں اے جاگہ چپات کایاں نہ تو میں کہ ماں حکومت سک باز دروگ دیستگا ماں ریپینک دیستگا ماں باز رندہ ہمیں جاگا چے مایوس بوتگا وما وقتا کہ ماں ایک سڑک کے سر آتگا پریشر ڈیولپ ہوگا بوتا ہما وقتا آتگا حکومت مردمہ میں گما گپ جتا بلے ہمارو چما پاداتگا درختگا شوتگا اے پدا وتی کرتگیں وادہانا اے بیال بوتگا تو لہٰذا اے رندہ ماں ہمیں جاگا آتگا ماں فیصلہ زورگا مجبوراں کہ ماں تاں کے دا نیشتگا او ماں تاکہ حکومت نے مگاش ہمارا یک سخت الفاظانی تو کا یقین دہانی کنگ نبوتا ماں شاہد پاد نیا یا اے جاگہ اے وقتا بلوچستان مختلف علاقہ شاب 45-46 گیش فیملیز آتگا کہ دا موجودا و کل نانی مطالبہ ہمیں یقیناً و آگا ماں یک ماہی بیتیں پرم طریقہ ماں دانشتگا گورنر ہاؤس دے ماں حکومت آرہ تنگ نہ کرتا ماں ریاست آرہ تنگ نہ کرتا عوام آرہ تنگ نہ کرتا ماں دا پرم طریقہ یا نشتگا کہ میں مطالبہ گوش دارک با بلے یک ماہیا گوزگا شرند ہم ماں گندن کے حکومت ٹوٹلی غیر سنجیدہ ہیں یہ حوالہ ہو مارا ٹوٹلی اگنور کھنگائیں تو لہٰذا مارا یک ماہی پورا بوتا اشیاء چپد ماں ہمیں کہ بیگواہ مردمانی فیملیز استا ماں ادھر نہ تو کا مزید شدت کارن او اسی طرح روڈ بلاکنگ بھی بیت یا کہ اسی طرح کیسے ٹوٹل کوئٹہ بند کنک بھی بیتے یا کہ اسی طرح جنک بھی پروشک بھی سوچک بھی بیتے
آئیے ذمہ وار ماں نئے پرچہ کہ ماں حکومت رسکباز ٹائم داتا ماں حکومت گو ماں ڈائلاگ کرنے کی کوشش کرتا بلے حکومت نے مگاش کے طرح بار بار یک اگنورینس رسیتیں گوڑا آخر کار تے کرا دیگه راہ پش نکپی و ماں مرچی ما جاگہ سر بوتگان کہ میں واسطہ دیگه ہج راہ نیشتگے و اگا ماں وتی سختیں سٹیپانی نے مگا شتا اگا اسی تو کا عوام متاثر بو اگا اسی تو کا ریاستی ماں کی ادار آستا عام متاثر بوتا آئی بھی ذمہ دار ماں مسنگ پرسن فیملیز نے بلکہ ریاست جن دن